دف و شباب هر دو آمیرین گلک پیروزن ده آین ازدیان دا خوشی و نخوشیا اولید دن لسر بشارتنا جنازا و تازیا و هر وصال گووندین لپرزگهان تهنه گیران. آریان لتمن سنیلایی دا اوی دست به کار لیدانا دف و شبابان کریه و بویا قوال جبرکو باب و باپیرن وی اف کاره کریه و لدورداریا بعشیقا لباکور دشتا نینوا. نا والله بابو بابيريت ما قوالين وأف ماشي مايا وأمبي ماشي خوتشون يعني إيش بابو بابير دا أم قوالن أري والله أمبي ماشي خوتشون إيش بروي كم بنا قوال ده آین ازدیان دا وسط هیتا گوتن گو دم آدم روح کتیت لاشی ویدا بلیدانا دف و شبابان بو جوی روژه و حتا نهو ازدی وان هر دو آمیرا بپیروز زانن. الدفو شباب الآيني إجدية تشتكي قالكي بيروزا وروح نكف بوقالبي آدم ما دفو شباب نحاتا قوتن نتنبور ونتشتكي دي يعني أبا تشتكي وقت دفو شباب بابا ما قد يسترنينا نبتنه آریان وی کاری دکت بلکو هفکارین خواه هنو هر جهه کی اوان بیتکا تایبت هیا. شمساني آشي شمس إشي حسن ودك شرفدين سماي شرفدين قاطاني يا قانوني شي قانونيين وهر مثلا وكقول شي عشيرك شي أبو سماك خاص هيا وان عشيرة قوال آریان دزبرداری وی کاری نبویا و حتا نهای بردوام و صدان بیت و آواز این تایبت اوی جبر کرینه گو هر ایک لسر مزارگه کی یان هلکفته تیتا لیدان او وی کاری بخیرکا مزند زانید لو ما دبیجید ده بردوام بم هندی من شیان هبن. کاوە عومەردەنگی ئەمریکا دەشتا نینەوە.